Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. نكملوا على الفيديو précédent. Donc on a كنا في هاد البارتي ديال séparation des données et des programmes. كما تشوفوا ici des fichiers aux bases de données. يعني راه كنا كنستعملوا des fichiers et maintenant on utilise des bases de données. Donc les fichiers en général قلنا donc les données des fichiers sont décrites par des programmes. حيت البروغرام toujours donc تيتحكم في داك le contenu d'un fichier. Et بالنسبة les bases de données donc راه elles sont décrites et donc les données sont décrites dans la base elle-même. En tout cas هادشي donc il va être encore en détail et donc tu peux faire des recherches ou te contenter d'هادشي اللي هنا. Donc c'est simple, c'est que راه الباز de données راه bon si donc راه كاين بزاف ديال programmes كاين بزاف ديال programmes qui décrivent la base de qui accèdent la base de données. C'est la même chose بالنسبة les fichiers aussi. Donc on peut faire la même chose إلا كاينين في واحد le serveur comme ça. Donc راه غيكونوا بزاف les clients يقدروا accéder لدوك les fichiers. Donc le contenu des fichiers décrit par les programmes. Donc mais donc بالنسبة les bases de données راه les données sont décrites dans la base elle-même حيت كاينين des systèmes de gestion de base de données ممكن تبدل فيهم. Donc سميتو les données ديال الباز de données ولا تبدل كيفاش ils sont décrits. Donc on peut encore une fois accéder à les informations à partir d'un client soit le browser par exemple Google Chrome ou là ainsi de suite à travers du site web ou là à travers du portable ainsi de suite. Donc هادشي باش bon يتفهم مزيان خص يكون عندك un background شوية informatique. Mais ici c'est pas quelque chose زعما de grave. Ce qu'il faut comprendre هنا c'est que راه كانوا يستعملوا des fichiers avant. Maintenant كيستعملوا des bases de données. Des bases de données تيعطيو des avantages par rapport à les fichiers. Donc les bases de données alors se sont structurées كما قلنا déjà. Les données sont structurées. Donc ممكن نديرو des opérations logiques. Donc on va découvrir après. Donc là c'est une introduction. Donc c'est simple, c'est quelque chose qu'il faut comprendre comme ça seulement. Donc voilà, les fichiers et les données des fichiers sont décrites dans le programme. بالنسبة للباز de données, les données de la base de données sont décrites hors du programme dans la base elle-même. يعني راه تقدر تهز واحد سميتو واحد لورغانيزم ديك مثلا لافاك تهز لافاك بلا ما تفكر كاع في واحد البروغرام تكتب واحد البروغرام. نو ما تفكرش كاع في البروغرام تهز انت تفكر تصايب واحد باز دوني. انت تصايب كاع باز دوني عاد تمشي تفكر في سميتو في البروغرام. حيت هنا لا باز هي اللي غدير لا ديسكريبسيون ديال لي دوني. اما لي فيشي راه خصك تصايب ان بروغرام عاد تماك تشوف ملي توصل لواحد ليطاب اللي تبغي فيها تستوكي لي دوني تماك غتشوف اوكي هاد لي دوني مثلا ان طابلو جو في ستوكي في هذاك الفيشي. دونك عندك مثلا واحد بون لي زانفورماسيون نتاع ان ايتوديون اوكي هادو غنستوكيهم في هذاك الفيشي اي انسي دو سويت. دونك سي سا لو لوجيك. Donc on passe pardon on passe donc ici كيما تشوفوا ici عندنا les programmes. donc عندنا واحد description de fichier. On a des programmes. On a ici description fichier et on a des programmes. Ok. هنا راه خص يكون des programmes. Donc يكون عندنا un programme. donc بالنسبة لي fichier اش تيوقع donc les fichiers يكون عندنا c'est ça notre fichier وهنا c'est ça notre fichier. ok. إلا بغينا نخدمو بلي fichier comme ça راه كل programme خصو description ديالو description fichier pardon. donc يعني كيما تشوفوا هذا le lien comme ça. donc غيكون ici lien وغيكون عندنا هنا programme. يكون عندنا lien comme ça programme. ok. donc هنا هاد لو فيشي description fichier مثلا نشوفوا مثلا لي نوت نتاع ان étudiant. اوكي. ولا لي نوت دي étudiants. نقولوا لي نوت دي étudiants. هنا واحد البروغرام كي اللي تي افيشي باغ اكزومبل دونك اللي غيخرج لينا الرولفي دو نوت باغ اكزومبل هنا. وهذا سي ان بروغرام بون هنا لي زانفورماسيون الفيشي نقولوا سي ميو نقولوا واحد
le fichier qui contient les informations des étudiants. On a les informations des étudiants en cours. يعني كاين les notes كاين كل شيء. دونك هنا غنبغيو هاد لو بروغرام اللي كاين في هاد لو نيفو اش غيافيشي لنا الرولفي د نوت، وهذا اش غيافيشي لنا خصو دونك نستعملوه باش نخرجو ولا نافيشيو ديك سميتها l'attestation de réussite par exemple ولا l'inscription ولا quelque chose comme ça. دونك يعني ماشي رولفي د نوت تبقى شي حاجه اخرى اللي غيكون فيها دوك لي زانفورماسيون ديال ليتوديون. دونك كما تشوفوا هنا هذوك لي زانفورماسيون غنحطوهم ايسي وغنحطوهم هنا عاوتاني. دونك تنديرو دونك واحد الغودوندونس، واحد ريبيتيسيون. دونك هذوك لي زانفورماسيون اللي هنا غنستوكيهم عاوتاني هنا في ان اوتر فيشي. دونك كاين ان بروبليم ميم اللي نمشيو للباز دوني هنا سي باز دوني. دونك اش تيوقع في الباز دوني راه تنديرو ديسكريبسيون اونيك دي دوني. دونك تنمشيو لهادوك لي دوني تنديرو لا ديسكريبسيون ديالهم اونيك، تكون عندها لا ديسكريبسيون اونيك صافي. ها لي دوني ديال لي دوديون اش كاين لو نوم لو برينوم سي ان او سي اي ان، وكاينين لي نوت انسي دي سويت. دونك ها لي موديل فاش كاين اش من سميتو سيمستر فاش تيقرا انسي دي سويت. دونك تيكون ايسي، وهنا تيكون لي بروغرام. باغ اكزومبل هاد البروغرام غيافيشي لنا رولفي د نوت. دونك سي بور générer le relevé de notes. Là, c'est pour générer bon, l'attestation de réussite ou là, quelque chose comme ça. Donc, ainsi de suite. Donc, ici, les deux programmes, ils accèdent à la même description des données. Donc, c'est un avantage. Il y a les programmes, mais on ne multiplier les données. Donc, il y a la redondance. Donc, on a une description unique des données ou plusieurs programmes qui accèdent à les données. Donc, c'est un avantage. Ici, la multiplication des fichiers entraînait la redondance des données, ce qui rendait difficile les mises à jour, d'où l'idée d'intégration et de partage des données. Donc, comme je dis ici, la mise à jour, il y a un acte de dire تحديث. مثلا اللي جيتي ici, ou la redondance هي التكرار. La redondance تكرار. المولتيبليكاسيون هي انك تبقى المولتيبليكاسيون هي الضرب، يعني بحال ضربتي في جوج. هاد لي فيشي ضربتيه في جوج عندك، دير بروغرام راه غتضربو في جوج عندك، ثلاثه غتضرب في ثلاثه، خمسه غتزيد. دونك هنا تتكون لا رودوندونس. لا رودوندونس هادوك لي فيشي هادوك لي دوني اللي غيكون هنا يقدروا يكونوا هنا ايسي مثلا انسي دو سويت. دونك الا بغيت نشونجي شي حاجه ايسي خصني نمشي نشونجيها في هاد لي فيشي ونشونجيها في لي فيشي الاخرين. دونك يعني غيكون ديفيسيل. دونك هذاك التحديث ولا الميزاجور غيكون ديفيسيل. مي الا كنت خدام افيك اون باز دو دوني هنا تيكون لو بارطاج. لو بارطاج سيتادير زعما راه مشاركه المعلومات ولا البيانات. دونك هنا تنديروا لو بارطاج دي زانفورماسيون اونتر هاد لي بروغرام. دونك الا درت هنا الا بغيت ندير شي موديفيكاسيون ولا شي ميزاجور نتاع اون ايتوديون باغ اكزومبل ان ايتوديون اوكي دونك بغيت ندير ميزاجور كاين شي فوت في السميه ديالي ولا شي حاجه بغيت ندير ميزاجور تنمشي تنديرها هنا صافي. ما غنديرهاش في بليزيور فوا، تنديرها اون سول فوا باسكو داكشي سي بارطاجي وعندنا اون سول ديسكريبسيون اللي هي هاد لا ديسكريبسيون اونيك. دونك هنا سي سا لافونتاج. دونك ايسي الا بغيتي دير ميزاجور ولا تحديث خصك ديرو اترافير توت لي فيشي اللي عندك، مي افيك اون باز دوني تديرو سولمون في واحد اون سول فيشي. دونك سي سا لافونتاج. Donc, comme tu vois ici, donc la redondance et le partage. Donc, il تخدم بلي فيشي تكون عندك la redondance. إلا تخدم بالباز دوني تكون عندك le partage. يعني عندنا une seule description ديال les données و تنبارطاجيوها avec plusieurs applications ou là plusieurs programmes. Donc, les objectifs pour les objectifs de base de SGBD, c'est-à-dire des systèmes de gestion de base de données. Donc, هادو c'est-à-dire c'est quoi علاش درنا هاد les systèmes de gestion de base de données. c'est quoi l'avantage ديالهم وشنو هي الاهداف ديالهم. donc بالنسبه لهادي on va voir في l'autre سميتو في l'autre vidéo parce que les vidéos غندير غير 10 دقائق باش من donc ما نطولوش. Voilà, donc le vidéo prochain, on va voir objectifs et avantages des systèmes de gestion de base de données. Donc, on détaille. Donc, demain, donc j'espère que tu as la partie idéale
du fichier aux bases de données علاش ما بقيناش نستعملوا لي فيشي وبدينا نستعملوا لي باز دو دوني. شنو هو لافونتاج ديال الباز دوني؟ دونك كيما تشوفوا ici تتكون عندنا ديسكريبسيون اونيك دي دوني، تنحطوا لي دوني في بلاصه واحده صافي وتنخدموا بهم. فوالا دونك après نشوفوا سي كوا ان سيستيم دو جيستيون، سي كوا لافونتاج ديال ان سيستيم دو جيستيون دو باز دو دوني. يعني راه كاينين دابا عندنا الباز دوني تنخدموا بالباز دوني، مي خاصنا واحد السيستيم دو جيستيون، يعني واحد النظام تدبير، نظام تدبير فين غنبقاو نشونجيو ونديرو لي زوبيراسيون على ديك الباز دوني ديالنا. فوالا سي سا. نتلاقاو في الفيديو الجاي ان شاء الله.